علیکم، کیا حال ہے جی؟ طبیعت صحت ٹھیک ہے؟ میں ہاں محمد جلیل، تساں یوٹیوب چینل ایم جلیل آفیشل۔ امید کریندوں تساں سارے دوست بھرا خیر خیریت نال ہوسو، ٹھیک ٹھاک ہوسو۔ اللہ دے کرم اور فضل نال اڄ دا ولاگ کرنا سٹارٹ۔ انشاءاللہ اڄ ٻہوں مزیدار ولاگ کرنا ہے۔ ویڈیو شروع کرݨ توں پہلے ساری چھوٹی ریکویسٹ ہے، چینل کوں سبسکرائب کر گھنو، بیل آئیکن پریس کرو تاکہ آوݨ والی ویڈیو دی نوٹیفکیشن بھراواں کوں جلد مل سڳے۔ اڄ انشاءاللہ ٻہوں مزیدار ولاگ تھیوݨ والا ہے۔ اڄ اساں جیڑھا نا اپݨی منزل تے پہنچ چکے ہیں اور بھراویں کوں میں خاص بندے دا جیڑھا نا بورڈ ݙکھینداں، او بندہ اتھاں ہے کائنا موجود۔ انشاءاللہ سامݨے تہاکوں نظر آندا پئے زاہد بھرا دا بورڈ ٹھکاݨا، اتھاں ہی ٻیٹھا ہوندے 24 گھنٹے۔ ہیں بھرا، اساں ہیکوں جیڑھا ملݨ آئے تے کیا آہدے اندر چار دیواری دے اندر ہیں۔ ہونکوں ونڄ تے ملدے ہیں۔ ہݨ مشکل۔ ݙیکھ سڳدو بھرا، اساں زاہد بھائی دے ٹھیہے تے جیڑھا نا آئے ٻیٹھے ہیں۔ زاہد بھائی ساکوں نظر نہیں آندا پیا جو اساں کافی ٹائم تھی چکے، ہݨ 6 وڄ تے 55 منٹ تھی چکے ہیں۔ ادا کیڑھے ڳیا بھرا زاہد بھرا، اساں زاہد بھرا کوں ملݨ آئے ہیں سپیشل۔ زاہد بھائی گراؤنڈ ڳیا ودا، ہݨ پتہ کائنی کݙے ڳیا ودے۔ ݙیکھ میرا بھرا رحمان ادا کتھاں ہو گھن نہیں میرا بھرا، ݙیکھ زاہد بھائی ہݨ ہے کائنی اتھاں۔ علاقہ ہے، آ ویسے کدے نہیں وینا۔ زاہد بھائی دا علاقہ ہے سامݨے، بھراویں کوں جیڑھا نا پوسٹر نظر آندا پئے، ݙیکھ گھنو۔ کوئی ڳالھ نہیں۔ لیکن حالے اتھاں ٻیٹھا کوئی کائنی ہے۔ بھراویں کوں میں جیڑھی پہاڑی ݙسی ہے، کٹی پہاڑی ہے، او وی میں ݙکھا چھڑاں اتھاں کنے بھراویں کوں۔ او سامݨے دور توں دور دور پہاڑی نظر آندی پئی ہے۔ کھمبے ݙکھا، کھمبے، کھمبے، کھمبے۔ اے ݙو کھمبے جیڑھے نا، اے خاص مشہور ہن۔ زاہد بھائی کوں جئیں وی ملݨا ہووے، اے ݙو کھمبے جیڑھے نال رلے ہوئے ٻہوں مشہور ہن، وݙے کھمبے ہن۔ اے تاں میں پچھلے کیمرے نال جیڑھا ݙکھا ݙینداں۔ اساں جیڑھا نا اتھاں گراؤنڈ سامݨے پہنچ چکے ہیں، بھراویں گراؤنڈ نظر آندا پئے۔ گراؤنڈ دے وچ دکان ہے، اے دکان ہے بھراویں مستوئی دی ہے۔ مستوئی دے رشتہ دار ہیں زاہد بھائی دے۔ اساں اونکوں ملݨ جو آئے ہاسے، لیکن او اتھاں کنے کائنی، سیوے ڳیا ودے۔ رحمان، او کنے سیوے ڳیا ودے بھائی۔ سیوے ڳیا ودے، کل والا اس نے۔ زاہد بھرا جیڑھا نا سیوے ڳیا ودے۔ کافی ٹائم تھی چکا، اساں آئے ودے ہیں اتھاں۔ اساں اوندے ٹھیہے تے وی ڳئے ہاسے، ٹھیہے تے کائنی ملیا ساکوں، ولا ساکوں ݙسینے میرے بھرا دی دکان ہے اتھائیں، دکان تے ٻیٹھا ہوندے، لیکن دکان تے وی ہݨ کائنی۔ اے بوتلاں اساں پیندے پئے ہیں۔ رحمان بھرا بوتل پیندا پئے؟ ہاں دا۔ بوتل رحمان بھرا پلیندا پئے۔ اے گراؤنڈ ہے میچ دا، اتھاں ویڈیو وغیرہ وی بݨیندے لوک۔ ڄلوں دا ہے؟ ڄلوں دا۔ نہیں ملیا بندہ؟ بندہ نہیں ملیا۔ اصل وچ اساں کوں نمبر کائنی ماریا، اساں اڄ خفیہ ملدوں۔ اساں جیڑھا نا ہوا نمبر کائنا ماریا سے، اساں آئے جیسے خفیہ۔ اساں ݙیکھوں ڈیرہ ٻیلی کیویں ڄمائی پئے۔ کیویں ڄمائی بڑے بڑے ڈیرے تے ونڄوں، اساں چوری لک تے آئے ہوں۔ لیکن لک تے آئے ہوں، مگر ملیا نہیں، ساکوں پتہ ہووے۔ ساکوں پتہ ہووے، ساکوں، ہاں، نمبر ماریا کائنی سے، او ڳیا ودا سیوے تے۔ چلو ہݨ ڄلدے ہیں ولا، رحمان بھرا گھر نہیں۔ کیا کݙݨ دا ودے، سویل دا ڳیا ودے، مطلب والا ہے، ݙیکھ تے سہی مطلب۔ نہ، نہ، کائنی ولیا حالی۔ اچھا۔ حالی کائنی ولیا میرا بھرا۔ اے جیڑھا نا میچ the ground ہے وݙا، اتھاں جیڑھا نا میچ کھیݙے ویندن۔ ٻہوں ہی وݙا گراؤنڈ ہے، بھراواں کوں نظر جیڑھا آندا پئے۔ سارا موٹر سائیکل جیڑھا نا کھڑے تھیا۔ ڄلوں دا۔ بس ہݨ اساں جیڑھا نا ہݨ ویندے پئے ہیں۔ سامݨے جیڑھا نا بھراویں کوں کٹی پہاڑی نظر آندی پئی ہے، پہاڑ دے اُتے لوک گھر بݨائی ٻیٹھے۔ او سامݨے وی اتھاں وی پہاڑی ہے، بھراویں کوں سارے نظر آندی پئی ہے۔ پہاڑ جیڑھا نا، پہاڑ دے اُتے لوک گھر بݨائی ٻیٹھے۔ کراچی دے وچ ہی مطلب اے آکھݨ دا پہاڑ ہن پئے، بھراویں کوں پہاڑ ݙکھاوݨ واسطے سپیشل آئے ودے ہیں۔